پاک ایران سیمسری دمگاں گوستگیں شپا چہ ہئورانی رد برجاہ انت۔ اے ہئورانی سببا تمپ ءِ ناگ کئورا آپ گوزگ ءَ انت۔ آپ گیش بوگا چہ رودبندنا چہ ناگا روگ ءُ آیگ معطل انت۔ ہمے وڑا تمپ ءُ مند ءِ تربتا گوں زمینی رابطہ سستگ۔ اے موہ میر آباد ءِ لہتیں مرد ءُ زالبول ناگ کئور ءِ دومی نیمگا پستگاں، آ کہ جنگلا دار برگا شتگاں پستگاں۔ نوکتریں حالا شمارا سر کنگیں۔ پاک ایران سیمسری دمگاں گوستگیں شپا ہئورانی رد برجاہ انت۔ اے ہئورانی سببا تمپ ءِ ناگ کئور آپ گوزگ انت۔ آپ گیش بوگا چہ رودبندنا چہ ناگا روگ آیگ معطل انت۔ ہمے وڑا تمپ ءُ مند ءِ تربتا گوں زمینی رابطہ ستا۔ اے موہ میر آباد ءِ لہتیں مرد ءُ زالبول ناگ کئور ءِ دومی نیما پستگاں، آ کہ جنگلا دار ءِ برگا شتا بوتگاں۔